الله يا خوتي، مباراة الجزائرية. Tariannya itu diciptakan sedemikian rupa mudah sekali untuk bisa. صباح الخير عليكم حبايبنا الزيون، tout le monde، bonsoir عليكم في نهار جديد، vlog جديد من بلاصة اسمها جوجا. كما شفتوا هذا Jalan Malioboro، هذا الشارع اللي جيت فيه واحد في ال vlog اللي فات. نظن لازم له vlog وحده. على هذيك خرجت اليوم، خاطرش مديرين واحد الاحتفال هكذا، ما على باليش كيف اسمه، موسيقى والناس وغاشي. même اليوم الحد، تسمى اليوم العطلة عندهم، الناس ما تخدمش، الناس ما تقراش. صبروا نقول الطريق. تسمى كاينه mouvement كبير اللي انا ما كنتش متوقعها، انا قلت نديروا فيها vlog هنا. اذا كنت اول مرة تفرج vlog هذا، موسيقى يا شيخ، اذا كنت اول مرة تفرج vlog هذا، ماذا بيك تفرج les vlogs اللي فاتوا في اندونيسيا ولا واش قالت الشيخ. Jogja Cross Culture، مهرجان ثقافي بالنسبة لهم. حنشوفوا نكتشفوا واش كاين فيه. يا في قدام فرقه، كل فرقه دير الدور تاعها. Sampai di Gambir Nona. فيها حتى عروض تشكيليه، شفت اخرين قاعدين يرسموا لوحات فنية، خلطه مخلطه. ما تفرجوا معايا برك، حبيت نبارطاجي معاكم هذه اللحظات الحاسمة. Ini tua-tua mentalnya perintah nom. بوليس موراي. كامل. Enak 30.000 jalan. Sama panas ya? Ngiyup. كما كنتم تشوفوا كاين بزاف مجموعات، مش عن كثر هضره، نخليكم الصورة تعبر افضل مني. Music keeps me on and on. You got the feeling. The music keeps me singing. Jalan Malioboro هذا الشارع تجاري بنسبة 100%، فيه بزاف حوانت، فيه بزاف. والحاجة اللي لاحظتها بزاف انه فيها بزاف ال handicraft، اشياء محلية الصنع، تسمى حوايج يخدموها بيديهم هما ويجوا يعرضوهم هنا ويبيعوهم هنا. حتى الاسعار يعني ماهيش غالية بزاف، كما قالوا لي جوكجا لان رخيصة رخيصة في اندونيسيا، نحكي لكم مقارنة بباقي المدن الكبار، مقارنة بجاكرتا ولا باندونغ، جوكجا افضل من ناحية الاسعار، من les hôtels، من الماكلة، من كلش رخيصة. ونروح نمشيو في هذا ونشوفوا واش عندهم. شوفوا عندهم انواع الشواطئ، عندهم حلويات. خصني شوي قشانه لان الحق عيد. الاضحى، لازم نشري شوية ملابس. خاصني انا قلت نشري ملابس اندونيسيه. هذه الحلويات. Hello. What's this? Bakpia. Music keeps me. اه، شنو هي؟ طعم مليحة او مليحة بنينة، طعم ما علمني شنو هي. نقطن شوية انا في l'anglais اندونيسي، ماشي كيما ماليزيا. في نفس المكان هو السوق، فيه محلات تجارية. هذا السوق التجاري فيه محلات من داخل، نروح نشوفهم. الملابس، ملابس اندونيسية بلاش. تجيب لا جايز لا، هذا الجزائري يا خويا يا خويا، يسكنوا هنا يكومبيو هنا، ما يزيدش يخرجوا. ابي عباك والله ما يزيد يخرجوا، نقاشروا المخزن الشياطة. Music keeps me dancing. اما هذه بريك كاملة نخير واحدة دقة لازم لازم تطيح عليا حاجة نشري. Bon، انا خيرت واحدة اي شعري زين باش خيرت واحدة، بصح ما نعطيكمش اللون حتى البروف القادم ان شاء الله بعد نزيد. A few moments later. كما كنت تشوف احبابنا زين tout le monde، احتفالات كبيرة على المهرجان هذا بمناسبة التقاليد تاعهم، وما على باليش مخلطة وخلاص. الناس كل سعيدة، الناس كل تفرح. هاهم هاهم اصدقاء.